السلام عليڪم محمد سري مٺو ارباب اعليٰ موضوع حمد وڏائي الله المتڪبر کي جڳائي ڏي وڏائي الله الجبار کي جڳائي ڏي وڏائي الله المتڪبر کي جڳائي ڏي وڏائي الله الجبار کي جڳائي ڏي ضعيف، ڪمزور، هيڻن جي حال تي ڪريم، ڪرم رحيم، رحيم رحم، ڪرم رحم ڪر. ڪمزور، ضعيف، هيڻن جي حال تي الڪريم، الرحمان، الرحيم، ڪرم رحم ڪر. وڏائي بي نياز الله صمد کي جڳائي ڏي. وڏائي الله المتڪبر کي جڳائي ڏي، وڏائي الله الجبار کي جڳائي ڏي. صحت تندرستي عطا ڪري يا اول يا آخر، صحت تندرستي عطا ڪري يا اول يا آخر، وڏائي وڏائيء وارو الله الجليل کي جڳائي ڏي. وڏائي الله المتڪبر کي جڳائي ڏي، وڏائي الله الجبار کي جڳائي ڏي. رزق روزيء ۾ برڪت عطا ڪري يا رزاق يا وهاب. رزق روزيء ۾ برڪت عطا ڪر يا رزاق يا وهاب. وڏائي ڏاڍ وارو الله قهار کي جڳائي ڏي. وڏائي الله المتڪبر کي جڳائي ڏي، وڏائي الله الجبار کي جڳائي ڏي. مال متاع دولت خير و برڪت سان عطا ڪري، سهڻي اخلاق سان نيڪ و صالح اولاد عطا ڪري، ڀلائي ڪندڙ يا البر يا التواب. مال متاع دولت خير و برڪت سان عطا ڪري، سهڻي اخلاق سان نيڪ و صالح اولاد عطا ڪري، ڀلائي ڪندڙ يا البر يا التواب، وڏائي طاقت وارو مضبوط القوي المتين کي جڳائي ڏي. وڏائي الله المتڪبر کي جڳائي ڏي، وڏائي الله الجبار کي جڳائي ڏي. مٺوء کي سکيو ستابو آسودو ڪر يا المغني، خوشي خوشحالي عطا ڪر يا الاول يا الاخر، نرمي ڪندڙ نرمي ڪر. مٺوء کي سکيو ستابو آسودو ڪر يا المغني، خوشي خوشحالي عطا ڪر يا الاول الاخر يا الاخر، نرمي ڪندڙ نرمي ڪر. وڏائي بزرگي ۽ بخشش وارو الله ذوالجلال والاڪرام کي جڳائي ڏي. وڏائي الله المتڪبر کي جڳائي ڏي، وڏائي الله الجبار کي جڳائي ڏي.